ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي بوزدار وڏا مان خبر ڏيندا هلون ته پير آف راڻيپور پير سيد معشوق علي شاهه جيلاني جو فرزند Syed Ali Hamza Shah M S F تعلقه ميرواهه جي عهديدارن سان گڏجي يو سي تلي ۾ استاد محبوب علي ابو پوٽو سان سندس والده جي وفات تي تعزيت ڪئي انهي موقعي تي رئيس غلام خان بوزدار سماجي اڳواڻ استاد قاصد حسين خاصخيلي تعلقه صدر مسلم ليگ فنڪشنل امير طارق حسين ڪٻر رئيس پرويز خان شر، ايڊووڪيٽ نور محمد شر، ايڊووڪيٽ شفيع محمد جوڳي، سيد گل حسين شاهه، عبدالشڪور، غلام قاسم، غلام مصطفيٰ، استاد شير محمد، حاجي محمد شهمير ۽ ٻيا موجود هئا. انهي کان علاوه حاجي محمد شهمير جي رهائشگاهه تي پڻ پارٽي ڪارنر گڏجاڻي ٿي گذري جنهن ۾ علائقي جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.